واجہ موسا جان صاحب اور میں سردار آصف شیر جمالدینی صاحب او منیر چنکہ مینگل آنی سردار مچھا نما کے پرکنی او ڈن نیا او کے واجہ آنی او مخلوق ہے یہ بلوچی جر گئے تھا من شنوشیے سائے واجہ نما گری گلخان نصیب جمال مینگل آزاد جمالدینی اور غلام حیدر نوشکوی گل محمد نوشکوی ایشان سرزمین آوان وشاد گشن سب سے پہلے من سردار اورنگزیب رخشانی صاحبہ آئی یہ کون چھا یہ بلوچین جرگا یہ موززین واجہان کیسی تا رخشان ڈویژن ہے اور میں دور دراز ہے کوئی چاہے دور دراز علاقے مخلوق آنا قوم آنا واجہ آنا کیا وانا لوٹے تدا یہ قبائلی رنجشان خاطرہ یک مچھی ہے یک بروچی ہے میر محبت اٹدا یقینا نوشی ہے سرزمین انچین سرزمین بوتا یہ سیتا انچین واجہ پیدا بوتا انچین واجہ یہ شار ہے تا جنک بوتا آوانی سانی امت نمیلی ہمارے نوشی ہے تا یعنی من شروع کنی شاہ سردار صاحب افتسا سردار اسد خان جمالدینی شہید صاحب وجہ کیا جنک بو قومی رنجش انتا پدا میں سلام پیش کنی سردار اسد شیر جمالدینی کیا ہوتی پس ہے ہوتی قبائلی رنجش ہوتی جس ہے تانکو ہمیں اور معاملہ دکا باز بوتگن ہمیں اور منی پس گمیر عبدالباقی 5 اکتوبر 2008 تا جنک بو مینگل کراسا ہمیں اور بروشتار ہے تا ازغا خان شہید جنک بو ہمیں اور شایست خان جنک بو ہمیں اور دیگر دور دراز علاقان تم بے واجان تم مخلوق جنک بو پدر سرزمین تا ماما عبداللہ جان جمالدینی ورے مردم اس امیدا امید موت مینگل ورے مردم اس منیر احمد بادینی ورے مردم اس سردار نادر خان بادینی ورے مردم اس واجان تا جمالدینی آصف شیر جمالدینی صاحب نشتا میر خرشید امید سیاسی یک جوان با سیان نشتا یہ دا کہتا چنکہ میں سندر ساتھی نشتا گن قوم راج مروچ مچ کونچا قسم کنن قرآن کنن اے گل گل معاملہ نن کنن چوک میر شبیر احمد صاحب سردار جیل خان صاحب منی پسے کونچا منی پسے کبھائی رنجشا ختم کرتن من خواستا کنی شمچا نے پیالے زارا بورن مروچ آجی میر ولی محمد بادین یادوی مروچ آجی میر جمع خان بادین یادوی مروچ سردار رزاوت یادوی مروچ سردار اسماعیل خان یادوی مروچ کونچا تا یہ نشکی تا یہ خاک تا مولی عبدالعمید یادوی سردار نصیر احمد یادوی یہ بلوچستان تا واجہ نی سرزمین واجہ نی وطن شہید نی وطن بلوچ قوم وطن اما در پدرن زلیل خوارن مروچ یک جز رب تلید میر آیا خان جمال دینی اور آجا قدرت جمال دینی معاملال کرید یہ بلوچ قوم یہ سرزمین من بشمار دست بندی دوسرا یک جب کرید یہ خاک خاکرہ وسلام